چار والا۔ کہ نے گل بی بی بھاز خوش اسکہ، ہاں؟ اڑے نی مروس نا شار والا ارائی۔ ای اٹ ثنا، جمال نا سنگت۔ گڑا ای امر کیو؟ نا حسن نا غرور ءِ پرغتوٹ، کنا پن جمال۔ لیکن نرانو دا زائیفہ نا دو آ نرانو یا پین چکر اسے؟ اے جی درے۔ جناک رندٹ کنا تمانو جناک۔ نا ارا والا نا پن انت ئسکہ؟ پیرو نا باوہ ئسکہ۔ او کنا مطلب ہندادے کہ پیرو نا باوہ تو ئسکہ، اونا پن انت ئسکہ؟ کنا ابا نا پن شیر خان ئس۔ شیر خان، شیر خان، شیر خان۔ گڑا امر کین؟ اے کنڈے نی قبضہ کننگ شروع کرک، او ولدا ایلو کنڈے ای قبضہ کیوہ، پین انت؟ او؟ ہاں، دنو موقع بار بار ملپک۔ دبا دا خاطر کنے دوست مریک کہ ارا الا شار آ نرا۔ نا ابا، نا آئی نا وجہ آن ارا الا شار ہنا۔ دا پا نی تو خلق الیپیس ہنپیسہ۔ آئی نا وڑو نیاڑی اس مرے، ای اینو ارا الیوہ نریوہ کاوہ۔ اگہ کسے نا بلغڑ تاتی گل بی بی مرے، اونا زند وا برباد ءِ۔ پیرو نا سادہ انگا باوہ ہم تو ہمو اراٹی ءِ نا۔ فی الحال تو اراٹی اف۔ تاتی گل بی بی نا دو آن خلق ءِ الا نرہ ہنا۔ اگہ کنا برم او اراٹی مس، ای تو دا دنیا ءِ الوٹ نروٹ۔ نا لمہ، تاتی سکینہ تون نا سانگ ئنا ہیت ءِ کریکہ۔ چدا ہیت ءِ کنے؟ ایتیونے چداک اراٹی ءُ، کوڑ مریک چدا۔ او؟ او مون پا انت اسے، انت پاریکہ آئی؟ صاحب، انت پاو نے؟ ہندنو نیک نیاڑیس، ہندنو نیک نیاڑیس اسک شیر خان نا زائیفہ تو۔ ای نمے ارے اونا زائیفہ نا صفت کننگ کہ راہی کتویسٹ کہ داڑے کنا مونا اونا زائیفہ صفت کبو۔ ای نمے دا خاطر آن راہی کریسٹ کہ نم اربو شیر خان قصوروار ارے یا افک، راست پاننگ ٹی ءِ یا دروغ۔ جی سر۔ دا کنا سنگت شیر خان نا حال احوال۔ ایلم نن دا تعویذ ءِ داڑے جو اٹ سلنگ۔ تعویذ؟ کنا مطلب دادے کہ نن شیر خان ءِ داڑے پٹنگ کہ بسوسن۔ دا ہرا جاگہ ءِ پٹنگ نا؟ او شار ٹی نم داڑے توسرو پٹنگ ارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تول سر۔ بشیر خان تول داڑے۔ مہربانی۔ تول، تول۔ تولیو صاحب؟ جی ہو، تول لگل، تول پیس انتے۔ او۔ تول، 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 بالکل۔ مہربانی صاحب۔ شیر خان، ہیت دادے کہ ننا بارے اٹ بھاز معلومات کرین۔ جی۔ بھاز بندغ آتے نرفین۔ او۔ نی کہ ارے اسل بے گناہ اس۔ ہچو قصور اس کتنس۔ صاحب، نمے معلوم اس نا کہ ای بے گناہ اٹ، و انت سے کہ نرانٹ۔ شیر خان، نی تو خلق آن نرا شار آ بسوس۔ ولے داسہ پا، دا شار والاک نرے رانگ کر۔ ابا۔ تو انت داڑے ہم گل بی بی آنبارو تیزو نیاڑی ارے؟ گل بی بی کہ کرے؟ شکر کشبو۔ شار والا نیاڑی تے خنتنس؟ شار والا نیاڑی تے خنا زندگی بھر خف تیٹی ہلوس۔ ولے دا پا، داکا پد نی کاسہ ہرانگیا؟ صاحب، ہرانگ ہنوٹ، کاو تینا ارائی و ماتے پٹیوہ کہ 20 سال مست اوفتے الاسٹ ہناسٹ داکٹ۔ ہمو کنا بھاز بھلو زند ئنا بے عقلی اس ئس کہ ای ارا الاٹ ہناٹ۔ شیر خان، انسان کہ ارے کم عقلی ٹی بھلو غلطی اس کیک۔ جی ہو صاحب۔ و دا غلطی نا اود بھلو نقصان اس مریک۔ دنکہ اینو نے نقصان مسنے۔ ہاؤ، بالکل۔ ولے اسہ ہیت اس پاو نے۔ جی۔ نی کہ ارے داسہ ننے آن اسل آزات اس۔ ہرانگ کاس ہننگ کیسہ۔ ٹھیک ہے صاحب۔ نے کہ ارے ہرا ٹائم کنا ضرورت مس، ای نے کہ حاضر اٹ۔ صاحب، نما بھاز بھاز مہربانی، نم کنا داڑے بھاز خدمت ءِ کریرے۔ ولے ای پولیس والا تا بارٹ بنگسٹ نا کہ او تینا باوہ نا ہم ہیت ءِ بنپسہ۔ اگہ باوہ ملزم مرے تو نی داسہ کرے ہننگ کیسہ۔ صاحب، نما بھاز بھاز مہربانی، بھاز مہربانی نما۔ نی مر کتو سہی۔ دادے یار مر مسٹ۔ یات بس کنے صاحب۔ وا انت بس؟ کنا اسہ پتنک اس اسکہ۔ پتنک اس۔ حوالدار۔ جی سر۔ نی دن کرک۔ دا شیر خان ءِ درک ہمونگیا۔ جی۔ اونا پتنک ءِ ایتے تے۔ جی سر۔ اسہ ہیت ئسے نا خیال ءِ کیس۔ پتنک ٹی انت کہ گڑاس اونا اسرہ پورا بریر۔ جی سر۔ دمہ برخہ تے کشو تینا زائیفہ کہ دروس۔ نہ، نہ سر، توبہ، توبہ، دا انت پاننگ اس؟ نہ سر، دن کپرہ، کل گڑاک تے ایتوہ انشاءاللہ، نی بے فکر مہ سر۔ انتئے نم بھلو پکڑ ارے۔ توبہ، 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 کان ماما۔ دا مارے اللہ ہدایت کے، دا وخت اسکا اونا درک اف۔ پیرو، او پیرو۔ آئی۔ دانگ بے۔ دا وخت اسے نا بننگ نا۔ آئی۔ کنے کاٹم نے آئی۔ دے آن دین درست گمس، بومبارس۔ دا وخت آ تو شام ئنا مالو برک۔ آئی، داسہ تو شام ئنا نماز مس۔ ماما دل مراد داسہ مسیت آ ہناکہ نماز خواننگ کے۔ ماما دل مراد ہناکہ مسیت آ نماز خواننگ کے۔ وخت اس تو نی مون ءِ تینا قبلہ غا ایتے نماز خوان، تینا باوہ غانبار۔ دا جمعہ اے جمعہ نماز آ ہناکہ۔ ابا تو دا جمعہ اے جمعہ نماز کہ ہناکہ، ماما سکندر و حیات دا عید اے عید آ نماز خواننگ کہ کارہ۔ نی ماما تے تینا زو خڑک آن خناس، ہو؟ نا ماماک تینا قبر ٹی کارہ، نی تینا قبر ٹی کاسہ، ہر کس تینا ایمان نا جواب ءِ تینٹ ایتک۔ ہندا خاطران ماما دل مراد پارے کہ نیاڑی تیا اگہ سجدہ روا مسکہ تو او تینا ارے ءِ سجدہ کریرہ۔ اللہ خلق دا دل مراد ءِ۔ ضرورت اف آئندہ دل مراد تو چرینگس، نا ہم عادت آتے خراب کیک۔ انتئے؟ ہن ہن، مون دو کرک، ارغ کن۔ کنا است بفک۔ انتئے نا است بفک؟ خوشی آن۔ نے و انت ئنا خوشی ءِ؟ انتئے نی تاتی سکینہ تو کنا برام نا ہیت ءِ کریس۔ جوان۔ او خیرات، داسہ نا برام ءِ حسینہ تو کرفم کہ پگہ نی ہم تینا باوہ غانبار اودے ہم الس نرس شار آ، گڑا ای اوفتے ہم جواب ایتو۔ آئی، مگہ حسینہ نے آنبار ءِ کہ ای اونا دو آن خلق الیو، شار آ کاو نریو۔ نہ، خلق تا خیرات کریٹ نے۔ لمہ تا تینا با خلیسہ بے مراد، دا اینو پگہ نا اولاد ءُ بش مریرہ، لمہ باوہ تو دا دوئی ءِ کشرہ۔ آئی انت مس؟ آئی انت مس؟ وار متو نے، ہن، ہن داسہ داکا نی گم ءِ۔ یار، اینو اسکان تو ای داڑے کس خاچوک خنتنے۔ دا دیر اس کہ داڑے خاچوک؟ بشخہ غاتے یار، ہرتہ دیر اسے۔ سر مروئے، کس ملنگ ملنگ اس مروئے۔ بشخہ تہ۔ یا نشہ کروک اس مروئے۔ اینو ہرتہ دیر اسے، بشخہ تہ۔ بش اوڑے، دیر اسے اس۔ نی دیر اسے اس۔ ای سپاہی اٹ۔ اڑے دا تو شیر خان ءِ۔ اڑے شیر خان، نی تو ہمیشہ غیر قانونی کار۔ خننک دا جاگہ خاچنگ نا کہ نی خاچوک اس۔ یار امر کیو۔ ارا تینا پٹاٹ پٹاٹ، دا گلی، اے گلی، داڑے، ایڑے۔ دم درینگاٹ، مچے داڑے، ای پاریٹ خاچیو آرام کیو۔ صاحب، داسہ امر کینہ؟ ایفتہ تھانہ غا دین تہ پین انت کرور خیراتی یار، بے ایفتہ۔ نہ، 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 نہ۔ یار، ولدا تھانہ غا دا امر ہیت کننگ ٹی اس نی؟ اور شیر خان، اگہ داڑے الانے تے پین کس اس دروئے نے۔ شیر خان، نن تو نے چانہ، ایلوک تو نے درست کپسہ۔ نہ، نہ، نہ۔ داسہ اسل داڑے خاچپرہ۔ ای تینا کسر ہلیوہ کاوہ۔ بش یار، چکہ تہ، چکہ تہ تھانہ غا کان۔ یار، خدائے تینا من، نی جوانو سپاہی سے، بھاز، بھاز کنا سنگت اس نی نے۔ متکنو سنگت اسے، کنا کم از کم او سنگتی نا خیال ءِ کر۔ بش اوڑے۔ ہمیشہ غیر قانونی کاریم کیسہ۔ کان۔ ای انت مس دروازہ ءِ ٹکفنگ ٹی۔ پیرو، بش مر، دروازہ نا ٹک ٹک کے۔ انت مس، کچک آک مرور آئی، ٹیپ ٹیٹ جک کیرہ، دروازہ ٹی لگرہ، نی پاس دروازہ نا ٹک ٹک۔ کچک آتے انت بلا خلکنے کہ بریرہ، ننا دروازہ نا مونا جنگ کیرہ، لگرہ، دز مز اس مروئے۔ آئی، دا ہیت نا ہم راست ءِ، خلق اٹی کل خبر ءِ ابا اف، جائی تا دز اس مروئے آئی۔ بش مہ باوہ رنگ، او باوہ نا ہندنو اس اسکہ۔ آئی، نی ہم کان کنتو۔ بر، بلا خلپسہ نے، نے دز مکک۔ آئی مون۔ دیر ارے۔ ننن سکندر حیات۔ اوف۔ دروازہ ملا ماما کونا۔ او بھائی۔ سائے ننا کشا۔ ننے مئے ہرک پرنگا توغان۔ اڑے مل تہ خلینگ اسن۔ ایلم خیر ءِ دا نن نیمہ غا۔ ہو، ایڑ سنگت اسے ہناسم گوازی اسے کہ ہندن جوان پارین نے ہم خنین۔ سائے ننا کشارے، نن پارین آخر دز مز اس بسنے۔ ماما، خیر تو ارے، دزی مزی نا ارادہ ٹی تو بتنرے۔ ایڑ دا پیرو ءِ پوک ءِ، اگہ ننا خوارزادہ متوکہ ای دانا بوز ءِ پرغاٹہ۔ او ایلم، نے تو سما ءِ دا سادہ ءِ، بے عقل ءِ، باوہ غانبار۔ شرم بفک نے ماما تے تینا پاسہ؟ پابو، خیر تو اسکہ نم نن نیمہ غا بسرے۔ اوہو، ایڑ ہناسن دانگ سنگت ایسے نا اراغے تاش گوازی کننگ کن۔ ولدا داکا گدرینگان پارین کان ایڑ تینا خنن ارے نا حال حوال کتنو تو ہیت و گپ متنے اوڑتون۔ ایلم، دا نن نیمہ غا دا وخت سے حال احوال نا بننگ نا، نمے تو سما ءِ پیرو نا باوہ داڑے افک۔ نن مگہ خلیپنہ کہ دا وخت آ نما دز اس برے۔ اوئی، مخلوق ءِ کل ءِ معلوم ءِ کہ دا دنا ارا ءِ۔ پیرو نا باوہ نا ارا ءِ پین دنا ءِ۔ کھڈ ٹی کائے پیرو نا باوہ خلیچٹ، زائیفہ نا دو آن ارا الا ہنا۔ او ایلم، زائیفہ نا دو آن ارا التو نرتو، نما ہڑتوم آتا دو آن۔ بھائی تینا تے، تینا باشیر کنی اسے چیڑے بس۔ نن انت کرین کہ ننا وجہ آن او ارا الا ہنا۔ داسکان پاسہ نن انت کر، نم تو خلیفیرہ تا چڑہ لٹ آ تسرے تا۔ دادے بس۔ نا دا پابو کہ نم بسنورے انتکہ؟ نن دا خاطر آن بسنن کہ نن نے پانہ کہ نن شار آ ہنپنہ۔ ہاں ایڑ، شار اٹی بندغ ءِ پٹنگ بھلو مشکل و کاریم اسے۔ اسہ دے نا کہ اسہ تو اس ہم لگنگ کیک دا کاریم اٹی۔ واہ، دا نن نے کنے دا پاننگ کہ بسنورے کہ نن شار آ ہنپنہ تو دا ہیت ءِ نم دے آن ہم کننگ کریرے۔ بشبو ہنبو گڑا کنا انتکہ تغ ءِ خراب کریرے۔ بش ما ایلم کان اینو ایڑ ئنا موڈ آف ءِ بس۔ خاص تو گو۔ بس مل دروازہ۔ مل دروازہ۔ یکائی کنے پاسہ پیرو گنوک، پیرو گنوک۔ دا ماما تیان بھلو گنوک ارے۔ بخت متو کنے، نئے مار ئنا، نئے ایلم آتا، نئے ارے نئے۔ او انت مس؟ سر the fit path آ خاچوک ئس کہ نن سر مسن۔ گڑا؟ سر دا تو اونا خوش قسمتی کہ نن سر مسن۔ اگہ ایلو تھانہ والا تا دوٹ تماکہ تو داسکان ڈرائنگ روم آ سر مسکہ سر۔ شیر خان ای دا پا۔ نی the fit path آ خاچوک ئسوسے۔ بس صاحب، انت پاو نے، ای تینا ارا ءِ پٹسہ، پٹسہ، دا گلی، اے گلی۔ ہر جاگہ ہناٹ، ای پاٹ تینا اولاد آتے ہُریو، ولے نہ اولاد آک ملار، نہ لمہ تہ ملا، نہ باوہ تہ ملا، نہ ارا ملا، دا گلی، اے گلی، ہر جاگہ ہناٹ، ولے اسٹ ڈس تہ رسینگتو۔ آخر پاٹ کاو اسہ دروازہ اس ٹکیفیو، ولے اراٹ نن نیمہ غا دیر کن کہ دروازہ ءِ ملوئے۔ بس تغ بس کنے۔ دا پتنک کہ تینا ہموڑے فٹ پاتھ ءِ تخاٹ، ہموڑے خاچاٹ۔ گڑا تغ بس نے تنگان ہناس؟ کمال کیسہ صاحب، امر تغ بفک کنے۔ یقین چاس خلق اٹ نا وخت اس کہ دا پیرو نا لمان تنگ مسٹ نا تو ایڑے منو پتنک اس ہرفیٹہ، ہمیڑے بھلو درخت پتنک تخاٹہ، خاچاٹہ۔ دانگ کنڈان پیری کریرہ، ولے ای مزہ ٹی خاچوک اسٹہ۔ دے کنے حال احوال تسا کیس۔ انت کہ نا حکم سر۔ بس داسہ نم ہنبو۔ جی سر۔ شیر خان ہنی تو تے۔ صاحب، دا توڑے۔ نما بھاز بھاز مہربانی۔ بس شیر خان۔ کامو۔ بر، مونا۔ دادے مر۔ او، دادے ہرفیوہ۔ دت۔ دتے۔ ہنی تو تے۔ چپ کر۔ چپ کر۔ بھلو ننا مہمان اس۔ چل، ایلم برے ایتون ارے۔ ایلم! ہاں ایلم، انت مس؟ ایلم! دا دیر اسک؟ او کنا سادہ انگا ایلم، ہندا تو ثنا اسکہ۔ درو ای نے پاریٹ، ہاں۔ ایئرپورٹ ئنا تتے۔ او۔ نی ہنتویسک۔ ہندا اسکہ۔ اوئے قسمت، دا ثنا اسک۔ ہئو، ہندا اس ثنا۔ خیر، داسہ پا، انت سے کہ توار کریس؟ ایلم، مبارک مرے نے، ای کاریم ءِ الاٹ۔ انتئے؟ ایلم، اے استاد اف نہ، اے کنے پائک نی پیسہ تے شارٹ کیسہ، نی تینٹ پا، ای وخت اس بے ایمانی کرینٹ؟ نہ کنا ایلم، نی بالکل بے ایمانی کپے۔ تو بس آنا، ای نا کاریم لغت اس خلکٹ الاٹ تا۔ بھاز جوان کریس کنا ایلم، بھاز جوان کریس۔ خیر، ای داسہ کاوہ دفتر آ، نی تول، ای ولدا بریوہ۔ صحیح؟ او قسمت، آئی میرو، امرو چانس اس مس کریٹ۔ ای ہنوسٹ ایئرپورٹ ءِ، ایکہ ہیت کرسا گاڈی ٹی تو بسٹ۔ داسہ مر کہ داسہ مر دعا و سلام کیو۔ اسٹ تو میرو نا شرم ءِ امر کیو۔ چل، کینہ وڑ اس۔ ہاں جی۔ اللہ خیر کے، گل بی بی بسنے ولدا۔ اڑے بائے تینا بند کرک چڑیا، نے خبر افک او امرو طوفانو نیاڑی اس۔